Bonjour à tous, soyez les bienvenus chez Matlassi, aujourd'hui avec la deuxième partie de notre cours, la logique. Dans cette partie, on va traiter les paragraphes suivants. La valeur de vérité d'une proposition, comment on met une proposition, et à la fin, on va voir la démonstration par le contre-exemple. Idem. Je n'ai la valeur de vérité d'une proposition. Ça veut dire la proposition, est-ce qu'il est vrai ou bien il est faux. C'est-à-dire, Aula, Khatira, comme on dit les propositions qui sont efficaces à la fin de la première partie, et qui fait chanter une affaire de la Ibarra, ou la démonstration par autre exemple, dans ce dialogique, elle est libratée. Mais la deuxième partie, on a la troisième, quatrième, cinquième, sixième partie, qui est la nature fait le type de la démonstration, ou le parti à soit la démonstration qui se dépasse. Est-ce qu'on parle de la démonstration par la contraposée, la démonstration par l'absurde, la démonstration par les équivalences excessives, la démonstration par l'équivalence, voilà. Donc, là, fait, juste abstraction, les lois la démonstration par le contre-exemple, la loi, acte à constatation, des chinois, c'est tout juste dernier. Voilà qu'il y a les mots, il y a les lois, il y a les lois, il y a la démonstration par l'équivalence. لاحقاش غادي تبعك بوندون توت لاني وغاتبعك في لا دوزيام اني باكالوريا علاش قلت لك لا ديمونستراسيون باغ ليكونس اذا نبدا على بركة الله اذا هنا عطيت واحد لا بروبوزيسيون بي كتقول بانه اذا اكزيست اكس كي ابارتيان ا كيكون سوا ايكغيك ابارتيان ا اكس انفيرور ليكا بي بغينا نديرو بي بوان بغينا نديرو لا نيغاسيون ديال هاد لا بروبوزيسيون بي بوان قلنا لا نيغاسيون كنرمزو ليها اما بي با اما بهاد الرمز اللي كيعني نون بي هذا صحيح وهذا صحيح يعني هو النفي ديال بي دونك هنا باش نفيو اللي اكزيست كنستعملو كيلكو سوا اكس ابارتيان على اخ وباش نفيو كيلكو سوا غادي نديرو اي قال اي اكزيست ايكغيك كي ابارتيان على اخ وكيما قلنا في الجزء الاول باش نفي انفيريور ليغا غنستعملو سخيكتومون سيبيريور إذا باش نفيو إكس انفيريور إيكا إيكغيك غادي تكون إكس سيبيريور أ إيكغيك إذا هادي بي وهذا بي بار كنبغينا نفهمو ملي شفنا لو طابو دو فيريتي ديال لا نيغاسيون ديال بروبوزيسيون قلنا بأنه عندي أسيدي بي بار إلا كانت بي فغي ياك إلا كانت بي فغي كتكون بي بار فوس وإلا كانت بي فوس كتكون بي بار إذا وحدة من هادو إلي فغي وحدة إلي فوس هادشي اللي بحال هادشي يكون عندكم في الفرق غيقوليك عطيني لا فالوغ دو فيريتي ديال بروبوزيسيون لا فالوغ دو فيريتي ديال بروبوزيسيون بمعنى ديك لا بروبوزيسيون إسكي إلي فغي وبيان إلي فوس وغيقوليك كومون ني إن بروبوزيسيون ضرر يعني يعطيك شي عبارات ويقوليك عطيني النفي ديالو الآن أجي نشوفو كيفاش غنستغل هاد القضية مثلا أنه كيقول لي كيلكو سوا إكغيك أبارتيان أ هادشي صحيح كيلكو سوا إكغيك أبارتيان أ يعني ممكن نحط هنا أي إكغيك غنجي أنا مثلا نقول لي أنا هذا الإكغيك اللي بغيت أنا هنا هو مثلا إكس موان زان ولا إكس موان دو ولا إكس موان تروا علاش بالعالي لأن ملي كنحط أنا تما إكس موان زان ولا إكس موان دو ولا إكس موان تروا ميمكنش إكس ميمكنش يكون إكس موان زان كبر من إكس أو إكس موان دو ميمكنش يكون كبر من إكس أو إكس موان تروا إذا كاين شي إكغيك اللي لاحظتو هنا كتقولي هذا بوبويسيون هادي فوس هو كيقول لك كيكون سوا إذا هادي إلي فوس وبالتالي هادي راه فغي مفهوم يعني مثلا باش تبان لكم اللي ما كيفهمش باش سميتو دابا هو كيقول لي إلي إكزيست إكس كي أبارتيان أنا واخا أسيدي نفترض أن هذا إكس ها هو إكس ولكن كيقول لي كيكون سوا إكغيك أبارتيان أنا يعني ممكن نختار أي قيمة من إكغيك فبالتالي إلا عطيت ليه قلت لي أن إكغيك هو إكس ناقص شي حاجة ناقص جوج مثلا تخيل أن هذاك إكس هو خمسة فإلا لاحظت هنا خمسة ناقص جوج حيت هاد الجهة يعني حط الحق اللي بغيت مفهوم فبالتالي هذا كيبين لك بأن هذاك إلي فوس وبالتالي بي بار إلي فري مزيان الآن غندوزو L'autre exemple, nous dirons la proposition qui, les racines qui, à la proposition H4 cool, quel que soit X appartient à R,
اكس انفيرور ايكوال زيرو. بسيط هنا كي نديرو كبار دابا كبار اش كدير باش تنفي كيلكو سوا كتقولي إلي إكزيست إكس كي أبارتي على إر ياك إكس سيبيرور إيكال باش تنفي سيبيرور إيكال اش كدير ستريكتومون أنفيرور إذا غندير إكس ستريكتومون أنفيرور زيرو وقاعدة الله تبلاكي باش تنفي ليا أو باش تنفي أو غنستعمل إي يعني باش تنفي أ غنستعملوها وباش نفي اي غنستعملو وغنعطيك مثال مثلا نقولك كيكوسوا كيكوسوا هاد التلميذ اللي كيقرا مثلا في الليسي ديال عمر خيال راه كيعرف المات اولا كيعرف الفيزيك مثلا هذا المثال قلتلك كيما كيكوسوا هاد اللي كيبتدي الليسي عمر خيال il maîtrise soit le mat ou bien il maîtrise la physique. Mais qui donne la proposition de zéro. La douleur, il existe un élève qui étudie au lycée en Marien qui ne maîtrise ni le mat ni le physique. Mais il a le mat ou la physique. Il a tout ça. Il faut bien entendre ce qu'il fait. دونك هنا هاد او باش نفيها خصني ندير اي وهاد انفيرور ايكال خص تكون اكس تكون سوبيرور ا زيرو هنا لا بروبوزيسيون بغي باينه هي لا بروبوزيسيون فوقانيه علاش لاناش كتقول لا بروبوزيسيون فوقانيه هادي فغي ويديرو كاني لي فوس كتقول كي تكون سوا اكس ابارتي على ار اكس سوبيرور سوبيرور ايكال ا زيرو صافي يعني لي بوزيتيف و اكس انفيرور ايكال ا زيرو صافي لي نيجاتيف هادي بينما هذه الثانية كتقول لك اكس اكس كي ابارتي على ان كي انفيرور زيرو يعني كي نيجاتيف كي سيبيرور زيرو صافي اي بوزيتيف يعني راه سالب وموجب في نفس الوقت الوحيد اللي ممكن نعتبره سالب وموجب في نفس الوقت هو الزيرو ولكن هنا ما عنديش اكس انفيرور ايكال ان نفى ديك القضية ديال انه زيرو لان قال لك قاطع الصفر من الصفر ولا قاطع الكبر من الصفر وبالتالي هذه فغي وهذه اللي فوس راه هي لا فالور دو فيريتي لا فالور دو فيريتي يعني تقول لي شكون هي لا بروبوزيسيون اللي هي فري وشكون هي لا بروبوزيسيون اللي هي فوس وكما قلنا الا كانت واحد لا بروبوزيسيون بي صحيحه راه بي بار النفي ديالها راه اللي فو و بي الا كانت فوس راه بي بار اللي فري دونك لا دوز لا نوتر اكزومبل لا نوتر الصبوره اذا نوتر ثيرزيام اكزومبل غنسميها لا بروبوزيسيون ار كتقول لي il existe x qui appartient à n x plus 1 strictement supérieur à x carré agir dire de la r bar gna pour ni il existe rassemble qu'il consomme x appartient à n pour ni x plus 1 strictement supérieur باش نفي ستريكتومون سيبيرور كندير انفيرور ايكال دونك اكس بيس ان انفيرور ايكال ا اكس كاري مزيان هنا دابا خصنا نعرف شكون في هذه اللي بغي وشكون في هذه اللي فوس وباش تفهمو مزيان غنستعملو لا ديمونستراسيون بار لو كونتر اكزومبل اشنو هي لا ديمونستراسيون بار لو كونتر اكزومبل كتعطيه مثال مضاد بالعربي كيقولو برهان بالمثال المضاد يعني واحد مثلا كيقول لك كاع الصحراوي كيعرفوا يعمروا مثلا كتقول لي راه دير سي بالعيد صحراوي وما كيعرفش يعمر هذا جبتي ليه مثال مضاد مفهوم دابا اجي نفهموا هذا ابسط مثال في العالم ابسط ديمونستراسيون في العالم غنبينوا بان هذه مثلا غنبينوا مثلا بان هذه اللي فوس ياك هل كتقول لي كيلكو سوا اكس ابارتي على ان x plus 1 inférieur à x carré. خصنا دابا نجبدو حنا شي اكس اللي كاين في هاد الاندات وهادي ما تكون صحيحه اسهل حاجه ناخذ اكس ايكال زيرو اون برون اكس ايكال زيرو دونك تاخدينا اكس ايكال زيرو واش غتعني هنا زيرو بليس ان صافي راه اكس هو زيرو زيرو بليس ان انفيرور ايكال زيرو كاري تساوي اش ان انفيرور ايكال زيرو واش هادشي فري لا هادشي فو
Donc elle dit il est comment? Il est fausse. Ou parce que le focalisme, là tu trouves vrai. Et puis là, dans le tableau de vérité, il a quand R vrai, là R bar, là il faut un H fausse, ou il a quand R fausse, là tu connais R bar vrai, donc là tu as dit fausse, là tu as dit vrai. Donc il a bien bien dit que R bar il est fausse, c'est à la démonstration par le contre-exemple. Là, on va pas te mettre très mais c'est la démonstration par le contre-exemple, ça va se faire. Quand j'ai dit, j'ai dit, لا تزيد كمية الأخرى بس وقولي أبقى تفاصيل ما تبقاش فيه مثلا مثلا pardon مثلا أنا سيدي أعطيني إكزومبل نديرو لا بروبوزيسيون إس اللي كتقول يا سيدي كيلكو سوا إن أبارتي أنا زد إلا كان إن أمبير أو Il a quand n quatre ça ou deux, cela implique un n est premier. Le moyen, un père par afro, un père ou un adam far farri. Bhal, tlata, ou khamsa, ou seba, ou tsaoud, ou khadash, ha, ou wah, allo, les nombres un père. Achetez vous la proposition. Gali, quel que soit n appartient à z, z retourne à toi. L'ensemble des entiers relatifs, les filles, moins 3, moins 2, moins 1, 0, 1, 2, 3, 1, c'est ici jusqu'à l'infini. Le mot de la chose de la SPA, la chérie, qu'il conçoit, il existe un qui appartient à Z. La condition, la condition est N impair, ça veut dire ou n égale 2. Elle dit que vous voulez que n fardi, ou la n qu'elle s'avoue juste, alors il y a des coups premiers. Est-ce que vous avez un premier? Le nombre premier, vous voyez que vous avez un isma, elle a la FCI, il faut que vous avez un isma, qui est isma, l'arabe, elle a un isma, elle a un isma, elle a un juge. Donc, il y a des choses qui impliquent que tu as un cahier dans la vie, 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 tu as un cahier dans أو إذا كان إن كان سوي جزء ضروري غادي يكون بخومي ياك أنجبدو لي مثلا إن إيكال نف واش نف أفخ كيما زيد أه نف أفخ كيما زيد مينش لي واش نف أمبير أه أمبير ولكن واش نف إلي بخومي لا نف ماشي بخومي علاش لأن نف قابلة للقسمة على ثلاثة ملي كدير تسعود على ثلاثة كتعطي ثلاثة إذا نف قابل للقسم على واحد وعلى راسه تسعود على ثلاثة إذا قابل للقسم على ثلاثة ضع ناصر وبالتالي إني با بخومي لونو بخومي إلي ديفيزيبل إينيكمون باغ دو زيليمون بالعربية العرب قابل للقسم على عنصرين فقط شكون هما هو واحد وراسه بحال دابا هذا قابل للقسم على واحد وعلى راسه على ثلاثة مفهوم إذا المثال المضاد دو كونتريزون ديال هادي إن أمبير عطيتو أنا تسعود ماشي امبير سعود امبير سعود على الفرق ولكن واش سعود برومي لا ماشي برومي كار ديفيزيبل بار 3 اذا كنظن انكم تعلمتوا كيفاش تهدوا لا فالور دو بروبوزيسيون وتعلمتوا كيفاش كومونيي بروبوزيسيون غنديروا ان اكزيرسيس باش نتعلموا لهذه ونكتفي بها تقدر في الجزء الثاني دونك اكزيرسيس مونتري كو لا بروبوزيسيون كي كو سوا اكس ابارتيان ا 3 x plus 1 sur x supérieur ou égal à 2 est fausse. Et maintenant, grâce à la démonstration par le contre-exemple, je vais vous dire que
la proposition est fausse. Qui veut dire qu'il faut soit x appartient à R étoile, x plus 1 sur x, c'est plus le regard. Ça fait que si je dis chez R, les qui interviennent R étoile, au fil, bien, je suis plus le regard, on a fait le 2. 5, maintenant, on prend x est égal à moins 3. À moins 3, je vais appartient à R étoile, je vais à R étoile. Mais là, on s'en sert. Il y a l'ensemble des rimes. Il y a un x plus 1 sur x. Il y a un moins 3 plus 1 à la moins 3. Ça veut dire moins 3 moins 1 sur 3. Il y a moins 9 sur 3. Moins 9 sur 3. Moins 1 sur 3. Donc, on va dire moins 10 sur 3. Moins 10 sur 3. Moins 10 sur 3, inférieur à 2. Moins 10 sur 3, négatif. Négatif. Et dans la proposition à dire, il est comment? Il est fausse qui est à ça. Ça a un contre-exemple. Je viens de voir ensemble, on a ensemble, l'équilibre, il n'y a rien dans la proposition qui est fausse. Ou à chaque fois, je vais faire la démonstration par le contre-exemple. C'est une première année qui est une année qui est une proposition qui est fausse. Ou quand tu vois ensemble, qui est bien, elle n'a pas de stock, je suis dit que la est وبالتالي راه هذه العبارة خاطئة. وصلت بك فاسكتوا عليكم، نلتقي في الجزء التالي. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.